تکنے سو کہ کیسے کالے کالے بادل چھائے، ٹھیک ہے، بہت ہی خوبصورت ویو ہے۔ اس سائیڈ پر تساں چیک کرنے سو کہ کالی شاہ رات پے گئی ہے، ٹھیک ہے۔ ماشاءاللہ چیک کرنے سو بارش آ گئی ہے، موسم بڑا ہی پیارا ہو گیا۔ کوئی گھرے واسطے کپ چاہینے، عام روٹین وچ گھرے واسطے۔ تے بارش آ وی رہی ہے۔ تے باقی اس سائیڈ پر چیک کرنے سو نیلا آسمان، تے اس سائیڈ پر دھپ نکلی ہے، بدلاں نے گرجنے نی آواز آنا ہوسی تساں۔ ڈیزائن نواں ہے یہ سب تو۔ اچھا۔ تے گھر نے استعمال واسطے بہت اچھا ہے۔ السلام علیکم ویورز، امید کرنا سارے دوست بھین بھرا ٹھیک ہوسو تے خوش باش ہوسو۔ اللہ نے فضل کرم نال شروع کرنے آں اج نا ولاگ۔ تے تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کشمیر پیراڈائز بیوٹی۔ تے شروع کرنے آں اج نی مزیدار ویڈیو۔ تے اج رمضان المبارک نا تیسرا روزہ ہے۔ تے اج نی ڈیلی روٹین وچ اج کیا ہونے آلا ہے، او اگے چل کے تساں دسنے آں۔ تے سب توں پہلے تساں موسم نی گل کراں تاں موسم بڑا ہی خوشگوار، بڑا خوبصورت موسم ہے، ٹھیک ہے۔ ترے روزے گزرے، تریا روزہ گزرنا پیا اج، تے بارش تے ٹھنڈی ٹھنڈی ہوا تے جھڑ وغیرہ پے ہے۔ تساں میں بیک کیمرے نال چیک کرانا، تے اگر ارد گرد تکنے سو کہ کیسے کالے کالے بادل چھائے، ٹھیک ہے، بہت ہی خوبصورت ویو ہے، ٹھیک ہے۔ تے آسمان پر کالے بادل ہن، اس سائیڈ پر وی تکنے سو بادل بڑی سپیڈ نال جا رہے ہن، ٹھیک ہے۔ تے اساں اس نا ایک ٹائم لیپس لینے آں، تساں اس ٹائم لیپس نا وی وزٹ کرانے آں، ٹائم لیپس بنانے آں ایک۔ تکنے سو کتنا کالے کالے بادل ہن، ہر طرف کالے کالے بادل ہن۔ تے وچ تکنے سو تھوڑا سا نیلے نیلا آسمان وی نظر آنا پیا۔ تے باقی ایک ٹائم لیپس لینے آں، تے ٹائم لیپس وچ دسنے آں، ٹھنڈی ہوا چلنی پئی ہے۔ تے اگے ٹائم لیپس تکو، تے اس تو بعد اگے ویڈیو نا آغاز کرنے آں۔ ہاں جی ویورز، ٹائم لیپس وغیرہ تکیا ہوسی تساں، تے جھڑ وغیرہ تکیا کس طرح سپیڈ وچ جا رہے۔ تے باقی ہن چلنے آں بازار آلی سائیڈ، کوئی خط وغیرہ کرانا سی، بال نی سیٹنگ وغیرہ کرانی سی، تے پھر باقی ہونی ہے گپ شپ، باقی سین تساں چیک کرانے آں۔ ہاں جی ویورز، بال وغیرہ کٹنگ کرائے، تے ہن چلنے آں۔ باقی ادھر ابراہیم بھائی تے عبداللہ بھائی وی آ گئے بازار، انہاں کوئی چیزاں شیزاں لینیاں سن۔ تے باقی ہن چلنے آں، آ گئے نیچے آلے بازار۔ تے اتھے سکندر بھائی نی فرنیچر نی دکان ہے، تے گھرے واسطے کوئی کپ کھڑنے سن تے نال پکوڑے کرنے آلی جالی، ٹھیک ہے، تے جالی کون سی؟ تے باقی چلنے آں اندر دکان نے، تے کپ وغیرہ پسند کرنے آں، تے نال پکوڑے کرنے آلی جالی۔ اس سائیڈ پہ تکنے سو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی سکندر بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اپنی سناؤ۔ ماشاءاللہ، بڑی رونق لائی ہے دکان اندر۔ بس جناب، اللہ تعالیٰ نے کرم ہے۔ لائٹاں وی چمکنی پئی ہے یا ویسے چمکنی ہے دکان؟ ماشاءاللہ۔ ماشاءاللہ، کوئی سامان آندا ہے ہن تے۔ اچھا، کوئی گھرے واسطے کپ چاہینے ہن، عام روٹین وچ گھرے واسطے۔ نال پکوڑے کرنے آلی جیڑا نا جالی وغیرہ نہیں ہونی، او دے چھوڑو۔ ڈیزائن لگے، چیک کرو تساں۔ ماشاءاللہ۔ سب ڈیزائن نویں آئے۔ ماشاءاللہ، زبردست۔ اچھا، کیڑا ڈیزائن اساں؟ سب نویں آئے۔ کوئی نواں، کوئی ہور ڈیزائن کوئی چیک کراؤ نا اساں کی کپ۔ اے ڈیزائن نواں ہے سب تو۔ اچھا۔ تے گھر نے استعمال واسطے بہت اچھا ہے۔ ماشاءاللہ، اگے اساں نے گھر اس طرح نے سن ٹکے، تے یا اے لے، اے اگے ٹکے، اے نویں آئے۔ اے نویں آئے۔ تے باقی اے وی ہے، لیکن وزنی ہے۔ چلو، اے لے درجن، اے کپ تساں درجن کر چھوڑو۔ اے درجن کر چھوڑو۔ تے باقی جیڑی ہے اک جالی دے چھوڑو پکوڑیاں آلی۔ تے باقی ماشاءاللہ تکنے سو۔ اے اساں نے بہت ہی پیارے دوست وی ہن، تے محلے دار وی ہن، گمانڈی وی ہن۔ تے انہاں کول اساں آئے آں کپ وغیرہ نے واسطے، ادھر وی ہن پرچاں آلے کپ، لیکن اساں دوئے لیساں۔ باقی تکنے سو انہاں کول ہر طرح نی چیز لبھ جاسی، ہر طرح نی چیز، فرنیچر وغیرہ وی انہاں کول۔ ماشاءاللہ، اے جالی ٹھیک ہے، یہ زبردست ہے، ٹھیک ہے۔ یہ شاپے پیک کر دو۔ پھر کپ وغیرہ بھی ہو گئے پیک۔ ٹھیک ہے، اے تکنے سو درجن کپ تے نال ہے جالی۔ ٹھیک ہے جی، بہت بہت شکریہ۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے، مہربانی جی۔ ویورز، فائنلی اساں کپ وغیرہ خرید گھندے تے پکوڑے کرنے آلی جالی، تے اے اساں ہن گھر دے آواں۔ تے اس تو بعد پھر تسی اگلی روٹین دسنے آں۔ باقی اگر اس پر تکنے سو دھپ بھی تھوڑی جی نکلی ہے، جھڑاں نے بیک سائیڈ پر تھوڑی جی نظر آئی ہے، لیکن اے کالے شاہ جھڑ پے نے اس سائیڈ تے۔ باقی اس سائیڈ پر بھی تکنے سو تے ادھر کنک بھی تکنے سو، دھپ تھوڑی نکلی ہے۔ تے باقی کپ وغیرہ اے گھر دینے آں سامان، تے پھر جے دوبارہ بازار گیا پھر بھی چیک کرانے آں وزٹ۔ ہاں جی ویورز، اساں آئے آں چھت پر، تے تسی موسم نے اج رنگ دساں، موسم دواں تریاں رنگاں وچ ہے، ٹھیک ہے۔ تے تسی بیک کیمرے میں چیک کرانا کہ اگر اس سائیڈ پر تساں چیک کرنے سو کہ کالی شاہ رات پے گئی ہے، ٹھیک ہے۔ تے اس سائیڈ پر چیک کرنے سو تے نیلا آسمان، تے اس سائیڈ پر دھپ، ادھر تکنے سو دھپ ہے، تے نیچے تکو تے اس سائیڈ تکو موسم کیا ہو گیا، کالی شاہ، جس طرح کسے ٹائراں کی اگ نہیں لائی ہونی تے دھواں نکلنا پیا ہونا۔ اس سائیڈ پر بارش، بہت شدید بارش بنی ہے، تے بارش آ بھی رہی ہے۔ تے باقی اس سائیڈ پر چیک کرنے سو نیلا آسمان، تے اس سائیڈ پر دھپ نکلی ہے، ٹھیک ہے۔ باقی سین سے چیک کرانے آں، کیونکہ ہوا چلنی پئی ہے، تے اس کا مطلب یہ ہے کہ بارش آ رہی ہے اس سائیڈ پر۔ باقی ادھر تکنے سو موسم صاف ہے، اس سائیڈ پر تکنے سو نیلا آسمان، تے اس سائیڈ پر کالی شاہ رات پے گئی ہے۔ ادھر خوفناک منظر پیش کرنی پئی ہے۔ چوکی سمائی آلی سائیڈ تے بہت ہی خوفناک بارش میرے خیال چ لتھی ہوئی ہے۔ تے چلو جے ادھر آونی ہے تے پھر تسی چیک کرانے آں۔ ویورز، تکنے سو جھنڈے نی کیا حالت ہو گئی ہے، ہوا نال کس طرح سپیڈ بھی چلنا پیا تے نالے پھٹ گیا ہے۔ باقی اگر موسم نی گل کرو تے تکنے سو کالی شاہ رات پے گئی ہے۔ اس سائیڈ پر جھڑ اگے ٹرنے پے۔ باقی ادھر دھپ ہے، اساں نی سائیڈ تے دھپ ہے، ادھر تکنے سو اساں چھت پر دھپ لگنی پئی ہے۔ تے باقی جنالے وچ تقریباً دھپ ہی ہے۔ ادھر اگلی سائیڈ تکنے سو موسم کتنا خراب ہے۔ ہاں جی ویورز، ماشاءاللہ چیک کرنے سو، بارش آ گئی ہے، موسم بڑا ہی پیارا ہو گیا ہے۔ تکنے سو کہ بارش فٹو فٹ آئی ہے۔ تساں اگے ویو چیک کریا سی، دھپ نکلی سی، تاں ہن تکنے سو بارش دوبارہ آ گئی ہے۔ تساں نظر آنے سی کنیاں لہنیاں گئیاں۔ باقی اساں اپنے چھت پر ہاں، تے اس سائیڈ پر تکنے سو کافی بارش لگی ہے۔ اس سائیڈ پر چیک کرنے سو ٹھنڈی ہوا بھی نال چل رہی ہے۔ بدلاں نے گرجنے نی آواز آنا ہوسی، تساں چیک کرنے سو۔ چلو، روزہ ہور ٹھنڈا ہو گیا بارش ہونے نال۔ روزہ افطاری کی تقریباً رہ گیا ہے گھنٹہ ایک، تے بارش دوبارہ ماشاءاللہ بہت پیارا موسم ہو گیا، سردی لگنی بھی ہے۔ تے باقی ارد گرد تکنے سو کہ پہاڑیاں لبھنیاں ہی کونی پیاں۔ باقی گندم تکنے سو کتنی پیاری لگنی پئی ہے۔ بجلی بھی چمکنی ہے نال، نال ہی جھکھڑ بھی۔ پھر ماشاءاللہ چیک کرنے سو بارش لگی ہے، کتنا خوبصورت سین ہے ماشاءاللہ۔ تکنے سو بارش مسلسل لگی ہے۔ تے باقی روزے نا ٹائم نزدیک ہے۔ تے ماشاءاللہ بدل گرج و گرج لگی ہے۔ آنے ہن کہ جتنا گرجنا اتنا برسنا نہیں، لیکن یہ جتنا گرجنا پیا اتنا برسنا بھی پیا ہے۔ تکنے پے سو۔ باقی اس سائیڈ پر جی ویورز، امید کرنے آں اج نی ویڈیو اے پسند آئی ہوسی تسیں۔ ماشاءاللہ تکنے سو کہ بارش لگی ہے، تے روزہ کھلنے کی صرف 10 منٹ رہ گئے، تے ولاگ نے اینڈ کرنے آں، کیونکہ روزہ افطاری اج پھر اساں اندر روم نے کرنی ہے، تے باقی افطاری چ بندہ روز کیا دسا تسیں۔ باقی تکنے سو بارش ہوئی ہے ماشاءاللہ، اج نا موسم تسیں سمجھو چیک کرایا، اج نے پورے ولاگ وچ سمجھو اج نا موسم دسیا تساں کی۔ ماشاءاللہ تکنے پے سو کتنا خوبصورت موسم ہے۔ یہ موبائل اتنی روشنی دسنا پیا، ویسے ہے پیا نیرا ہی ہے، ٹھیک ہے۔ تے اگر اس سائیڈ پر تکنے سو، پہاڑیاں پر تکنے سو کہ بارش کتنی لتھی ہے۔ باقی اج نا ولاگ اتنا ہی ہے۔ امید کرنے اج نی ویڈیو تسیں پسند آئی ہوسی، تے جے تسیں ویڈیو پسند آئی ہے چینل کی لازمی سبسکرائب کرے۔ انشاءاللہ نیکسٹ اس طریقے اچھی ویڈیو نال ملاقات ہوسی۔ تب تک اساں اجازت دیو، اللہ سوہنے نے حوالے۔